اتھل ءَ مزن دگ ءِ سرا کار ءُ ٹرک ءِ نیام ءَ ڈک ورگ ءِ سبب ءَ چار مردم ہما دمان ءَ بیران بیتگ۔ ویل تیز رفتاری ءِ سبب پیش اتکگ۔ بیران بوتگیں مردمانی لاش سول اسپتال اتھل ءَ سر کنگ بیتگ۔ بنشون ءِ ردا بیران بوتگیں مردمانی سیادی کوئٹہ ءَ چہ گوشگ بوگ ءَ۔ سینیٹر شیری رحمان ءَ گوشتگ، چائلڈ میرج ریسٹرینٹ بل منظوری زالبول ءُ زھگانی حقانی رکھینگ ءِ ہاترا سوبمندی یے۔ پیٹرول ءِ بنجاہی وزیر علی پرویز ملک ءَ گوشتگ، پمپس ءِ سرا پیٹرول پر کنوکیں نوزلز ڈیجیٹل کنگ ءِ منصوبہ جوڑ کنگ بیتگ۔ پیٹرولیم ءِ وزارت ءَ پیٹرول پمپانی سرا دزی ءُ اسمگلنگ ءِ گرودار ءِ واستہ مزنیں فیصلہ کتگ۔ پمپس ءِ سرا پیٹرول پر کنوکیں نوزلز ڈیجیٹل کنگ ءِ منصوبہ جوڑ کنگ بوتگ۔ ملکی گیس ءِ کنکشن ءِ واستہ مزن وزیر ءَ چہ دزبندی کناں۔ سندھ ءِ سرکار ءَ صوبہ ءِ تہا امن ءُ ایمنی برجائی ءِ واستہ 90 روچ ءَ سلاہانی نمائش ءِ سرا بندش جتگ۔ شنگ بوتگیں نوٹیفکیشن ءِ ردا پولیس ءُ قانون نافذ کنوکیں کارندہاں اے بندش ءَ چہ معاف کنگ بیت۔ نوٹیفکیشن ءَ سیکیورٹی گارڈ ءَ ہدایت کتگ کہ ڈیوٹی ءِ وہد ءَ سلاہ ایوکا گاڑی ءِ تہا بداراں ءُ لس جاہ ءَ ایر مکناں۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ دلپروشیں ورناہاں دیمروی دئیگ ءُ راہ ءِ راست ءَ آرگ سرکار ءِ اولی ترجیح یے۔ صوبہ ءِ ہماہاں ورناہاں جوانیں باندات ءِ واستہ کار کتگ، آہانی جہد ستا کرزی۔ ورناہاں پالیسی، نوجوان پالیسی ءِ مول ءُ مراد ورناہاں جوانیں ٹریک ءَ آرگ انت۔ بسیمہ ءِ پیش اتکگیں ویل ءِ سال ءِ سرجم بیگ ءِ درگت ءَ کمیٹی کیچ ءِ چیردستی ءَ مراگش برجم دارگ بیتگ۔ ویل ءَ شہید بیوکیں مردماں سلام پیش کنگ بیتگ۔ سرکار ءُ انتظامیہ ءِ بے پرواہی ءَ ویل ءِ ذمہ وار قرار دیگ بیتگ۔ جیکب آباد ءِ تحصیل گڑھی کیرو ءِ دمگ گوٹھ الطاف شاہ ملزمانی تیرگواری ءَ نجی ٹی وی ءِ رپورٹر عبدالحسین عمرانی بیران بیتگ۔ ویل ءَ پد ملزم تتکگ۔ جیکب آباد تھانہ محمود پور ءِ حد ءُ بند گوٹھ شہزادو لاشاری ءَ ویل پیش اتکگ، ہمودا کہ ملزم ماجد ءَ تیرگواری کنان ءَ وتی بھابی شبیراں ءُ ورنا پیار علی ءَ کشتگ ءُ تتکگ۔ حال رسگ ءَ پولیس ویل جاہ ءَ سر بوتگ، لاش تحویل ءَ زیران ءَ ہژدری کاروائی ءِ واستہ سول اسپتال ءَ سر کتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ چکانی آروس ءِ ممانعت ءِ بل ءِ سرا دستخط کتگ۔ چکانی آروس ءِ ممانعت بل قومی اسمبلی ءَ پیپلز پارٹی راہشون شرمیلا فاروقی جبکہ سینیٹ ءَ شیری رحمان ءَ پیش کتگ۔ قانون ءِ ردا نکاح خواں ہچ وڑا نکاح وانینت نہ کاں، ہمودا کہ یک یا دو فریق 18 سال ءَ چہ کم عمر باں۔ اے درگت ءَ ہلاپ ورزی کنوکانی سرا نکاح خواہاں 1 سال قید ءُ 1 لکھ کلدار جرمانہ بی۔ قانون ءَ موجود 18 سال ءَ چہ مزنیں عمر ءِ مرد اگاں کم عمر ءِ جنک ءَ گوں آروس کاں گڑا آئی ءَ 3 سال داں قید بامشقت بی۔ نائب مزن وزیر ءُ دری کارانی وزیر محمد اسحاق ڈار ءَ ہانگ کانگ ءَ میان استمانی ثالثی تنظیم ءِ قیام ءِ درگت ءَ کنونشن ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ سندھ طاس معاہدہ یک طرفہ منسوخی عالمی قوانین ءِ ہلاف ورزی یے۔ بھارت بلا اشتعال ءُ غیر منصفانہ فوجی جارحیت ءِ مظاہرہ کتگ۔ بھارتی اقدام ءَ چہ جنوبی ایشیا ءِ امن ءَ ہترہ ءَ چہ دوچار ایں۔ نائب مزن وزیر ءَ گوشتگ، کشمیر ءِ معاملہ جنوبی ایشیا ءِ تنازعہ ءِ بنیاد ایں۔ خیبر پختونخوا ءِ جتائیں شہراں طوفان ءُ موسلادھار ہئور ءَ تباہی کتگ، آسمان ءَ چہ گرند کپگ ءُ دیوال ءُ چھت کپگ ءِ جتا جتائیں ویل پیش اتکگ، چریشی ءِ سبب ءَ پنچ مردم بیران بیتگ۔ مردان ءِ دمگ تخت بائی ءَ کمرہ ءِ چھت کپگ ءَ چہ مات ءُ جنک دوئیں بیران بیتگ۔ اے دگہ جاہ ءَ دیوال ءُ چھت کپگ ءَ چہ سے چکاں ہوار 10 مردم ٹپی بوتگ۔ مہمند ءِ تحصیل صافی خانقاہ ءِ ماربل درنگ ءَ آسمانی گرند کپگ ءَ چہ دو مردم بیران بیتگ۔ خیبر پختونخوا ءَ چہ افغان باشندہانی وطن واتری ءِ رد برجاہیں۔ محکمہ داخلہ ءِ گوشگ ایں گوستگیں روچ ءَ طورخم سرحد ءَ چہ 606 درقانونی تارکین افغانستان ءَ دیم دیگ بیتگ۔ محکمہ داخلہ ءِ ردا 243 افغان سٹیزن کارڈ ہولڈر ہم وطن واتر دیم دیگ بیتگ۔ براستہ انگور اڈہ سرحد ءَ چہ 10 افغان باشندہ افغانستان دیم دیگ بیتگ اَنت۔ ستمبر سال 2023 ءَ چہ تنیگت ءَ 549,932 افغان باشندہ واتر کنگ بیتگ اَنت۔ I S P R security forces ءَ خیبر پختونخوا ءَ ناشرکارانی ہلاپ دو جتائیں کاروائی نیام ءَ بھارتی حمایت یافتہ فتنہ الخوارج ءِ ہپت ناشرکار جتگ، جبکہ دو نیمگی تیرگواری ءَ چہ پاک فوج ءِ چار ورنا شہید بوتگ۔ شمالی وزیرستان ءِ دمگ شوال ءَ خوارج ءِ یک چیک پوسٹ ءِ سرا ارش ءِ کوشست بیتگ، ہما کہ موثر انداز ءَ ناکام جوڑ کنگ بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، ہندوستان ءِ نیمگ ءَ سندھ طاس قولبند یک نیمگ ءَ معطل دارگ ءِ کوشش بژن ءِ گپے۔ پاکستان وتی آبی گواجنانی سرا سمجھوتہ نہ کنت۔ آپ ءَ سلاہ ءِ وڑا کارمرز کنگ میان استمانی برادری ءِ واستہ لمحہ فکریہ اے۔ مزن وزیر ءَ گوشتگ، ہندوستان باید ریڈ لائن ءَ کراس مہ کنت۔ سندھ طاس قولبند دمگ ءِ آبی برابری ءِ ضامن اِنت۔